الحمد لله والصلاة والسلام على رسول الله. اما بعد، برادر سوال نمودند که من یک زنجیر از نقره یافته ام و چگونه معامله بکنم، یا که اگر یک انسان مسلمان مال دیگر از مسلمان را یابد حکمش چیست؟ مبلغ است، چیز است یا چیز دیگر؟ بارک الله فیکم برادر عزیز، این مسئله را در کتب فقه، در علم فقه مسئله لقطه میگند. مسئله را مسئله لقطه میگند و این سوال شما هم تعلق به همین مسئله لقطه هست. بارک الله فیکم. یعنی مالی که گم کرده است صاحبش، یک مالی که صاحبش مسلمان گم کرده است و همین مال گم شده را دیگر از مسلمان مییابد، حکمش چیست؟ بارک الله فیکم. البته ما باید بدانیم که شریعت الله سبحانه و تعالی برای حفظ مال ما آمده است. برای همین در شریعت اسلام از همه چیزی اساسی ضروریات 5 چیز است و امام شوکانی 6 میگند و شیخ الاسلام هم 6 7، لیکن متفق علیه 5 چیز است. اولا حفظ دین، دوما حفظ عقل، سوما حفظ نفس، چهارما حفظ مال و حفظ نسل. یعنی مقصد شریعت این است که شما را حفظ بکند، عقل شما را، دین شما را، نفس شما را، فرزند و نسل شما را و مال شما را. به خاطر همین الله سبحانه و تعالی در شریعتش بیان نموده است که اگر یک مسلمان مالش را گم کند و مسلمان دیگر این مال گم کرده را یابد، باید چگونه برخوردار بکند. سبحان الله، این یک رحمت الله است، یک بهترین نظام است، بهترین قانون است. الله بهترین برنامه را به منوش مکشته است. پس میگردیم به اصل موضوع. پولی که یک مسلمان گم کرد، چیزی که یک مسلمان گم کرد، از مال مسلمان گم شد و دیگر انسان یافت، حکمش چیست؟ کسی یابنده آیا این پول، مال، مبلغ یا این چیز را میگیرد یا نمیگیرد؟ علما چیزهای گم شده را از صاحبش، چیزی که گم میشد، به 3 قسم تقسیم کردند. یا که میگند که از 3 حالت خالی نیست. حالت یکم، چیزهای گم میشود از یک مسلمان که بعد از گم شدنش صاحب چیزی گم شده اهمیت نمیدهد، میگه خیر باکی نیست، من دیگر میگیرم. بمانندی مثلا گم شدن پای افضالش یا گم شدن عصا، یا که در بعض حالت ها چیزای ارزان از ساعت، یا که این چشمگذار، نظاره، عینک ما میگیم، یا که انگشترین و غیره از چیزهای ارزانه که اگر گم شود انسان به این اهمیت نمیتید. حکم این چیست؟ یعنی اگر یک چیزی، شما یک چیزی یافتید که چیزی ارزان است، اینقدر قیمت بها نیست، چیزی نیست که صاحبش به خاطر کافتکاوی این بینیاد وقت خود را مشغول سازد، پول، مبلغ صرف کند، به مانند عصا و این چیزها و غیره باشد، گرفتنش و استفاده بردنش به یگان شک و شبهه جایز است و حتی گرفته این رو تعریف نکردنش جایز است. یعنی تعریف نکردن به کدام معنا؟ یعنی وقتی که چیز رو یافتید نمیگوید که این صاحبش کیست، هر روز به همون مکان آمده دور نمیزنید که صاحب این کیست، کسی چیزی رو گم کرد یا نکرد، این چنین چیزی رو نگفته، گرفته استفاده بردن جایز است. زیرا که در سنن ابو داود روایت آمده است، حدیث صحیح است که جابر بن عبدالله رضی الله عنه میگویند: رخص رسول الله صلی الله علیه و سلم فی العصا والصوت والحبل یلتقطه الرجل. رسول اکرم صلی الله علیه و سلم در مسئله عصا، عصایی که پیران سالان دستشان گرو میگردند، یعنی یک چوبی که بعضی انسان ها گرو میگردد برای کمک راهگردش، صوت، قمچینی که
барои ҳайвонро идора кардан ё ягон лухтаи ришта ки як чизҳои оддӣ ҳаст инсон меёбад, расули акрам саллаллоҳу алайҳи ва саллам иҷозат доданд ки истифода барад, ҳатто эълон накунад ки касе чизе гум кардааст, ҳар рӯз омада инчунин чизҳо лозим нест. ба ҳамин уламо қиёс мекунанд чизҳои оддие ки мардум яъне барои кофтиковаш намеянд, чизҳои яъне як оддӣ ҳисоб мешавад. имрӯз як чизҳои оддӣ ҳисоб мешавад. дидед ки ин чиз оддӣ аст ва инсон истифода бурданаш мумкин аст, ё ки як чизе аст ки инсон инқадар аҳамият намедиҳад, дар ин ҳолат истифода бурданаш мумкин аст. ин ҳолати аввал аст. ҳолати дуввуме ки чизи гум шудааст, ҳолати дуввумаш ин аз чизҳои бузург аст. аз чизҳои бузург аст ки инсон аҳамият медиҳад ва барои инсон ин чиз зарур аст, ё ки боз мегардад, ё ки қиматбаҳо аст. аз ҳайвонҳо ба монанди ҳайвонҳои бузург, ба монанди шутур, ба монанди асп, ба монанди гов, ба монанди хар ки инсон гум бикунад, ба монанди баъзе аз паррандаҳое ки қиматбаҳо аст, ё ки дигар аз ҳайвонҳое ки инсон барои қиматбаҳо буданаш ва ҷоиз будани нигаҳдор буданаш истифода мекунад, гум кард, як мусалмон ин чизашро гум кард ва мусалмони дигар ин чизро ёфт. инро гирифтанаш, истифода бурданаш, маҳкам кардану аз худ кардан ҳамчун луқата ҷоиз нест. балки ба ин ҳайвон агар масалан ёфтед як ҳайвонеро ки дар назди хонаи шумо ҳаст, дар гирду атрофи шумо ҳаст, ба ин ҳайвон шумо бояд об бидиҳед. агар об набошад об бидиҳед, пас зиндагӣ бикунад то вақте ки соҳибаш биёяд бигирад. хеле ки дар ин масъала ҳадис омадааст. пас ин қисми ҳайвонҳои бузурге ки зиндагӣ карда гаштанаш мумкин аст дар берун, яъне об ҳаст дар берун, масалан алаф ҳаст ва ғайру залик, ин ҳайвонҳо худаш зиндагӣ карданаш мумкин аст, соҳибаш нест. ҳайвон омад, соҳибаш нест. ин ҳайвонҳоро гирифтан, молик шудан ҷоиз нест ва ин қисмро илтиқот, яъне луқата кардан, гирифтан ҳаром аст. хеле ки аз расули акрам саллаллоҳу алайҳи ва саллам собит шудааст. рӯзе расули акрам саллаллоҳу алайҳи ва салламро пурсиданд аз гумшидаи шутур, яъне агар шутур гум шавад ва касе пайдо кунад, ҳукмаш чист? паёмбар саллаллоҳу алайҳи ва саллам гуфтанд: ма лака ва лаҳа маъаҳа сақаъуҳа ва ҳадаъуҳа тарид алма ва таъкулу шаҷар ҳатта яҷидуҳа раббаҳа. муттафақ алайҳ. имом бухорӣ ва муслим ривоят мекунанд. гуфтанд ки ту чию ин ҳайвони гумшуда чӣ? ин ҳайвони гумшудае ки дар кӯчаҳо мегардад, об дорад, кӯчаҳо об дорад, ҷӯйҳо ҳаст, сойҳо ҳаст, дарёчаҳо ҳаст, алаф ҳаст, мехӯрад, мегардад то замоне ки соҳибаш пайдо шавад. яъне ҳеҷ кас ҳақ надорад ки ин чизҳоро аз худ кунад. ва умар ибн хаттоб разияллоҳу анҳу гуфтанд: ман ахада даллата фаҳуа дал. ҳар касе ки ҳамин намуд қисми гумшуда чизҳои бузургро бигирад, ин худаш ҳам гумроҳ аст. яъне дар инҷо мо фақат чизи ҳамаи қиматбаҳоро намегӯем, дар инҷо ҳайвонҳоро мо фақат гуфта истодем. ҳайвонҳое ки гум шудааст, соҳибаш аз дасташ рафтааст, дар кӯчаҳо, дар гирду атроф мегардад, зинда аст, алаф дар кӯчаҳо ҳаст, як дар ҳолати марг нест, об ҳаст, зиндагӣ мекунад, мегардад. инро гирифтан ҳаром аст. яъне ин дар ба ҳукми ҳайвонҳое ки гум шудааст, ҳайвонҳои бузург, на ҳайвонҳое ки бузу гӯсфанд не, ин аз бузу гӯсфанд болотар. баракаллоҳу фикум. ва баъзе аз уламо албатта ба ин ҳайвон баъзе аз чизҳои бузургро чӣ мекунанд? ҳамроҳ мекунанд. ба монанди масалан як деги бузурге гум шуд, соҳибаш ғалтонид дар як ҷое, шумо ҳақ надоред ки инро бигиред, балки ба як тараф мемонед, ба як тараф мемонед то ки соҳибаш биёяд бигирад. ё ки як чӯби бузург, ё ки оҳани бузург, чизҳое ки худаш ба нафсаш дар ҳолати истодан ҳифз мешавад ва яъне вайрон намешавад, як вақти муайян нобуд намешавад, наметосад. оҳан ва ғайру залик, чизҳои бузурге ки ба ин қабил аст. шумо ҳақ надоред ки ин чизҳоро бигиред, ба хона дароред ва истифода баред, балки ба як тараф мегузоред
صاحبش میگیرد. یعنی برای مسلمان حرام است که این چیزها را التقاط بکند، بگیرد و از مکانش انتقال بدهد. بارک الله فیکم. این قسم دوم. قسم سوم چیزی گم شده ای که چیزی گم شده یک مسلمانه که از دیگر چیزهای باشد، از دیگر مالها باشد، تمام دیگر مالها، به مانند پول، به مانند طلا، نقره، دیگر از چیزها که انسان استفاده میبرد، از حیوانهای میده به مانند گوسفند، بوز یا که گوساله. یعنی اگر مسلمان از این چیزها را یابد که یک مسلمان دیگر گم کرده است، گرفتنش جایز است، گرفتنش جایز است، التقاط کردنش جایز است. و این چیزها به سه نمود تقسیم میشه. خیلی کلا ما میگن. نمود اول حیوانی که خورده میشود به مانند گوسفند، مرغ یا که بوز. پس این رو وقتی که انسان یافت، کمی نگاه بین کردنش و انتظار شدن صاحبش ضرور است. یعنی سه حالت است. یعنی انسان اگر بوز، گوسفند، مرغ و خیلی چیزها رو یافت، سه حالت دارد. حالت یکم میتواند که ذبح کند، بخورد. بوز، گوسفند یا که گوساله یافت، میتواند که ذبح بکند، بعد از یک 2 روز 3 روز ذبح بکند، بخورد. اما قیمت این، یعنی مبلغی که نرخ همین بوز یا گوسفند یا مرغ است، همین رو باید در یک طرف گذارد. وقتی که صاحبش اومد گفت که فلان فلان چیزی من بود، تو باید به من برگردانی، باید پولش رو برآورد بدهد. بارک الله فیکم. دومین، میتواند که فروشد. یعنی یک چیز گم شده در خونش کمی نگاه کرد، صاحبش نمی آید، تعیین نیست که کی است، میتواند که برآورد به بازار بفروشد و قیمت همین پول رو، همین مبلغی که فروخته است، در خونش گذارد. کدام وقتی که صاحبش اومد بدهد، یا که مبلغش رو استفاده برد. عموما کدام وقتی که صاحبش پیدا شد با پولش رو برگرداند. سومش، میتواند که همین بوز، گوسفند یا گوساله یا که مرغی که گم شده است در خونش نگاه بین کند، دارد و آب و علفش را بدهد. زمانی که صاحبش آمد به صاحبش برگرداند و همین مقدار نگاه بینی که کرده است، مبلغی که یعنی به علف به آب صرف کرده است، همین مبلغ رو از صاحب این بوز و گوسفند بگیرد. زیرا که در این مسئله حدیث آمده است که رسول اکرم صلی الله علیه و سلم از مسئله گوسفند پرسیده شدند که یک گوسفند گم شده را من پیدا کردم، چیکار بکنم؟ پیامبر گفتند خذها، بگیر، این گوسفند گم شده را بگیر. فانما هی لك او لاخیک او للذئب. این گوسفند گم شده یا برای تو است یا برای یک برادرت است که اگر تو نگیری دیگر کس میگیرد، یا که برای گرگ است، اگر تو نگیری یک برادرت نگیرد گرگ میگیرد، یا که سگانی که در کوچه ها میگردند، سگان میبیان میخورند میرند. متفق علیه. این حدیث متفق علیه. معناش این است که بوز، گوسفند، مرغ، این چیزهای ضعیف است، به هلاکت زود میرود، زود هلاک میشود. پس این چنین چیزها رو وقتی که مسلمان یافت میگیرد و سه حالت دارد. گفتیم یا ذبح میکند، تناول میکند، یا که میبرد میفروشد. و در هر دو این حالت وقتی که صاحبش پیدا شد پولش رو میدهد، مبلغش رو. سوم حالت یا که نگاه بین میکند، وقتی که صاحبش اومد پول نگاه بین کرده اش رو میدهد. بارک الله فیکم. و ابن القیم الجوزی در همین مسئله در زیر این حدیث میگن که و فيه جواز التقاط الغنم و ان الشاة اذا لم يأتي صاحبها فهي ملك الملتقط فيخير بين اكلها في الحال وعليه قیمتها. یعنی در این حدیث میگن جایز بودن التقاط کردن غنم است، یعنی جایز بودن گرفتن گوسفند گم شده می باشد، زیرا که یعنی گوسفند ضعیف است و اگر صاحب همین گوسفند پیدا نشود و نآید، در یک 3-4 روز میتواند که انسان استفاده برد، میتواند که بخورد، میتواند که بفروشد و میتواند که نگاه بین کند. و اما قیمتش را اگر خورد،
اگر ذبح کند بخورد یا که بفروشد حتما پولش اگر صاحبش بیاد میدهد، پولش رو میدهد. و تمام علما اجماع کردند که اگر صاحبش بیاید پیش از خوردن، پیش از کشتن شما، پیش از ذبح کردن صاحبش بیاد، حتما این ملتقط یعنی این چیزی پیدا کردهتون رو میگردونید به صاحبش میدید و این به اجماع علما است. بارک الله فیکم. ما در اینجا یعنی دو حالت رو بیان کردیم. حالت اول یک چیزهای عادیه که انسان گرفتنش جایز است. حالت دوم چیزهای بزرگی که گرفتنش جایز نیست. یعنی دو حالت رو بیان کردیم. که سوم حالت رو هم البته بیان کردیم. حالت سوم مالهایی که غیر عادی و غیر بزرگ، نه عادی نه بزرگ است، به مانند پول، مال، طلا، نقره و بز و گوسفند و از مرغ و غیره. ما گفتیم این سه حالت دارد. اگر یافتید اینها رو نگه داشتن، فروختن، یعنی یکم حالتش. یعنی ببینید بار دیگر برای این مسئله رو عمیق کردن میگیم. چیزهایی که عادی باشد استفاده کردنش ممکن است، گفتیم حدیث جابر رو آوردیم. چیزهایی که بزرگ باشد استفاده کردنش و گرفتنش ممکن نیست و چیزهایی که غیر این در بین باشد گرفتنش و یا نگرفتنش سه حالت دارد. گرفتنش جایز است و سه حالت دارد. حالت اول گفتیم اگر بز و گوسفند باشد گرفتن، از حیوانات های میده بز، گوسفند، مرغ باشد گرفته خوردن یا که این رو فروختن جایز است و پولش رو میدید و صاحبش شاید باید گردانده دهید یا که نگاه بین میکنید و قیمتش رو میگیرید. این حالت اول است. و حالت دوم این است که چیزی رو شما پیدا کردید که میترسید که این میتوسد. بمانند مثلا از میوه ها، مانند میوه ها مثلا تربوز است یا که سیب است یا که یک چیزی هست که میتوسد، نگاه بین کرده نمیشد، یا که خربوز است. پس در این حالت اگر این چنین چیزها رو یافتید، اینی مسلمان باشد، شما میتوانید که این رو بخورید، میتوانید که بخورید و به صاحبش وقتی که پیدا شد پولش رو میدید، یا که میتوانید که این چیزها رو فروشید و وقتی که صاحبش اومد به صاحبش چی میکنید؟ پولش رو میگردونید. برای اون که اگر شما این رو نخوردید یا که نفروختید، این چیز میتوسد و ضرر برای مسلمان میشد. جایز نیست که برای مسلمان ضرر شد. لا ضرر ولا ضرر. سومین نمود چیزهایی که نه عادی هست و نه بزرگ است، دیگر از نمود چیزها، مثلا اگر چیزی که شما افتید گوسفند نباشد، بز نباشد، مرغ نباشد، یا که چیزی میتوسیدگی نباشد، دیگر چیز باشد، بمانند پول باشد یا یگون دیگ طبق باشد، در این حالت به شما ضرور است که این چیز رو وقتی که یافتید حفظ بکنید و نگه بدارید و این چیز رو به مردم اعلان کنید که من یک چیزی یافتم، او یگون چیزی کسی گم شده است. اگر یگون نفر بیاد که چیزم گم شده است و صفتهاش رو گوید، در این حالت گردونید بدید و این چیز رو لقطه کردن جایز نیست. اما اگر به نفس انسان امین باشد، به نفس خودش باوری کرده باشد، باوری داشته باشد، اگر این چیزها رو گیرد استفاده برد، مثلا پول رو یافت استفاده برد، یا که یک طلا یا که یک مثلا زنجیری طلا، یک انگشترین طلا رو یافت استفاده برد، در این حالت اگر به خودش باورش باشد جایز است. اما وقتی که صاحبش اومد حتما باید بدهد و حتما باید اعلام بکند. خصوصا یک هفته اول اعلان کردن این ضرور است و اعلان کردن واجب است. یعنی اعلان کردن برای اینکه کی چیز گم کرده است برای مسلمان ها که مسلمان ها بیان چیزشون رو بگیرند. چلی که حدیثه اومد است که رسول اکرم صلی الله علیه و سلم میگن اعرف وکاءها وعفاصها ثم عرفها سنه فإن لم تعرف فاستنفقها ولتكن وديعة عندك وإن جاء طالبها يوم من الدهر فادفعها إليه. یعنی وقتی که یک چیزی رو یافتی، البته فهمیدید این کدام چیز است. یک چیزی عادی نباشد که ما گفتیم عادی جایز است. یک چیزی بزرگ مثلا شتر و گاو و اسب و این خر و این چیزها، یا که به مانند آهن‌های بزرگ، چوب‌های بزرگ نباشد، برای اینکه اینو لقطه کردن جایز نیست. از بین باشد. اگر اینم گوسفند نباشد، بز نباشد، شتر یا که گفتیم مرغ نباشد، که اینها گفتیم که سه حالت دارد، خوردنش هم فروختنش هم ممکن است. یا که چیزهای میتوسیدگی نباشد، از قبیل چیزهای نمیتوسیدگی باشد،
дар ин ҳолат шумо бояд эълон кунед, хусусан як ҳафтаи аввал ва баъд аз ин як сол дар наздатон доред. Вақте ки як сол шуд соҳибаш наомад, шумо метавонед ки худатон истифода баред ё ки ба ягон инсон нафақа кунед, аммо вақте ки соҳибаш омад бояд пулашро гардонед бидиҳед. баракаллоҳу фикум. Ва ин ҳадис муттафақ алайҳ аст. пас ин буд масъалаи аллуқата. баракаллоҳу фикум. пас ҳадис далолат мекунад ба воҷиб будани эълон кардани луқата. баракаллоҳу фикум. ва инчунин ба шинохтани сифатҳои луқата. Яъне вақте ки шумо як чиз ёфтед, бояд хуб диққат бикунед ки чӣ ёфтед ва сифатҳошро дар ёдатон дошта бошед. барои он ки пайғамбар гуфтанд иъриф вакааҳа ва афасаҳа. уламо мегӯянд ин далил аст барои воҷиб будани маърифати сифатҳояш. вақте ки соҳибаш омад, сифаташро гуфт, то ки шумо фаҳмед ки сифаташ ҳақиқат мутобиқ аст ё нест. баракаллоҳу фикум. пас ин буд масоили луқата. мухтасаран бори дигар ба шумо мегӯем, чизе ки гум мешавад ба се қисм тақсим мешавад. чизе ки оддӣ ҳаст, истифода бурданиш ҷоиз аст, ҳеҷ боке надорад. аз чизҳои қабили оддӣ, чизҳое ки мардум инқадар аҳамият наметиҳанд, вақте ки гум шуд чизи дигар ба ҷои ин мегиранд, эълон карданаш ҳам шарт нест, ҳеҷ чиз нест, истифода мебаред. чизе ки аслан гирифтан, истифода бурдан ҷоиз нест, бояд дар ҷояш биистад. агар ин чиз ба монанди шутур, гов, гӯсфанд, асп ки худаш об дорад, алаф дорад, мехӯрад, зиндагӣ мекунад, ё ки чизҳои бузург ба монанди чӯбу масалан оҳану ва ғайра, ин чизҳоро гирифтан, истифода кардан ё луқата кардан тамоман ҷоиз нест. ин қисми дуввум. қисми севум, чизҳое ки майда ҳаст, аз ҳайвонҳои майда ё аз чизҳое ки бузург нест, масалан мисли оҳан ё чӯб бузург нест, бардоштанаш осон аст, ба монанди пул, ба монанди тиллой, ба монанди занҷири тилло, соат, чизҳое ки бо қиматбаҳо аст. ин чизҳоро ёфтан ба се ҳолат тақсим мешавад. ин сеюм ҳолат ба се ҳолат бо тақсим мешавад. ҳолати аввал ба монанди ҳайвонҳои майда шумо метавонед ки ина истифода баред, бихӯред, забҳ бикунед ё ки бифурӯшед, аммо соҳибаш вақте ки пулашро медиҳед. ба иҷмои уламо вақте ки ба хонатон гирифтед, соҳибаш омад, пеш аз куштан бояд гардона диҳед, ё ки нигоҳубин мекунед, соҳибаш омад медиҳед ва пули нигоҳубинӣ кардаи худро мегиред. дуюм ҳолат, ин ҳолате ки аз чизҳои тосанда бошад, аз ба монанди масалан ангур ё ки ба монанди баъзе аз меваҳое ки нигоҳубин карда намешавад метосад, ин чизро метавонед ки бихӯред ё ки бифурӯшед. вақте ки соҳибаш омад метиҳед, вақте ки соҳибаш наомад боке надорад. севум, чизҳое ки наметосад ва аз ҳайвон ҳам нест, ин ба монанди гуфтем пул, маблағ, ин чизҳо, инро вақте ки ёфтед ҳатман бояд эълон бикунед, ҳатман бояд соҳибашро фаҳмед ки ки аст, сифаташро фаҳмед ва як сол ин чизро истифода набаред, дар худатон бояд бошад, эълон бикунед. вақте ки соҳибаш пайдо нашуд, ихтиёр доред, метавонед ки истифода баред, метавонед ки садақа кунед, нафақа кунед, аммо вақте ки соҳибаш пайдо шуд, баъд аз як сол, баъд аз чанд сол, касе ки набошад,